بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، درسين كنا ككورنيسو كتاب أصول الثلاثة أرى sadarkaa lammeessoo sadarkaa sadeessoo irraa eegalla. Eega amantii islaamaa bakka sadiitti qoonnee, tokko islaamaa, tokko iimaanaa, tokko ammoo ihsaana jennee islaamummaa fi iimaana dubbannee turre. Amma ammoo darsii kanarraa yoo Rabbi jedhe jala qabnee waa'ee ihsaanaa dubbanna. Ihsaana jechuun tola oolu. Ihsaanni toltuu. Toltuun kun toltuu akkam? Hujii tolchuu, sirreessanii, qajeelchanii, bareechisanii hojjetu. Hujiin sun hujii akka ibaada'aa taatu, salaata taatu akka gaaritti salaatu, sooma akka gaaritti soomu, zakaa akka gaaritti qalbii qulqulluudhaan waan gaarii baafatu, hajjii haala hajjii haala gaariidhaan hajju, ibaadaa taatu, mu'aamalaa taatu, waan siif nama biraa jidduu jirtu haala gaariidhaan gama kan kee guutu ihsaanni kana. Rabbiin maal jedhe? Balaa man aslama wajhahu lillaahi wa huwa muhsin فله أجره عند ربه. نمني فول ربك، نمني فول إفي ربك كنه وان قاري هجته ربي بلا ربي براغ لا تأرقت ربي سبحانه وتعالى. أكسما قاتل تنسن هجي قف آمتي عبادة قف آمتي إلما نملت تلأولو، إلما نمت تلأولو. Namoota sanirraa namni akka gaa fira kan keetii, haadha abbaa kan kee, nama hiyyoota waan qabne, dadhabaa, maanguddoo. Rabbiin maal jedhe? وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. وانجد رب قدام سبحانه وتعالى ربي ما لي ربي بران قبرنا هذا باكي سنتولو أولا، أكسو متركي سنتولو أولا، يتامتي تولو أولا، hiyyeessatti tola oola, ummata guutuu waan gaarii jedhaanii kanaan tolatti oolaa jedha Rabbiin. Ibaadaa keessan akka gaariitti salaataa, soomaa, zakaa baafadhaa, waan gaarii irratti jiraadhaa, kanaan tola oolaa jedha. Tolli ilma namatti ooluun ihsaanarraa tokko. Ilma namatti tola ooluun. Rabbiin guddaan maal jedha ayata biraa keessatti? إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. رب قدان يأمر بالعدل، عدالته والقطمته وقت رب قدان ما أمر في والإحسان تلؤلؤ وإيتاء ذي القربى في ما تنفتشوا، وينهى ربي النجد عن الفحشاء هم فران الأو والمنكر وان بدر والبغي الرا جل سرا. دوبة طلع المنامت أولو المنامات أف آمتي عالم ربي قدان أومهندت طلع أولو وما أوما ربي تهندت طلع أولو وان تكو أف آمتي أوما ربي قدان أومكان هندت haga dandeettuun hundattuu tola ooli. Bineensa taatu tolatti ooli, horitti tola ooli, Mukatti tola ooli, lafatti tola ooli, karaa qulqulleessii kanaan tolatti ooli, wama maratti tola oolu. Tola jechuun waan haalan bal'oo takka jiruu guutu ihsaana jechuun waan kana hundatti tola oolu. Badii dalaguu dhabaatu lafa sana keessatti. Rabbiin maal jedhe? ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. ولا تفسدوا في الأرض لفن كيس بدين هجتنا بدي هجتون إيقا وان جرا بلسو وان إشارة مجيسو وان جرا والقبة الدانقرقر بلسو بدي نمو الجالة ولدرو وان بريسو بلسو بدي ولكم مرتو لفربي كيسسي بدين هجتنا يا ربي بدي هجتنا جل لفتية كيست. إن رحمة الله يو إسنا موان غاري هجتني إحسان قوتني تلتو هجتن. إن رحمة الله رحمن ربي قريب كانوا من المحسنين. والروان غاري هجتت رحمن ربي قدامك لا واد. إحسان جتشون دوبة وان جتش حالا بلنا تك تلو أولو tola oolu. Maal jedhe duuba imaan? Al-ihsaanu sadaffaan ihsaana jedhe ruknu waaxidun utubaa tokko qofa. Utubaan isaa maal? وهو أن تعبد الله كأنك تراه. ربي كان كي جبرو أكوان إلى أنجرتك فإن لم تكن تراه يؤتي أرجو باتل فإنه إني يراك في أرجع. صدر كلام كانوا تكو إني صدر كلام أم فيساك أمه ربي كان كي أكوان جرتك جبرو سندر نبدو أكوان إني أرجو إني سلاسي أرجع سندر تجبر. فبركان درا عبادة طلبي وشرف جدا. عبادة طلباتي شوق جالتي برباد. تعبد الله كأنك تراه ست برباد يو سندر نبده. فإن لم تكن تراه فإنه يراك. سنو أمو صداتي جلابك أطر ربي كنكي. فبركلام jaalattee waan isa bira jiraa jaalattee gammachuudhaan gabbaruu ati rabbii hanke sadarkaa gurguddaa sun san dhabdu ammoo rakkoo inni qabu rabbi azaaba isaa soda'aaf cinqii rabbi harkaa qabu soda'aaf rabbii kan kee sodaattee saniif gabbaru sadarkaan isaa kana jechuudha. والدليل قوله تعالى إن الله مع الذين اتقوا والذين هم محسنون. إن الله رب مع الذين اتقوا والرئيس صدات وجين جراه hamtuurraa tiksee gaarii irratti tiksee rakkoo keessaa baasee cinqii keessaa baasee rakkoo waan isaan cinqii isaanii geessaa maraa irraa ittisee diina isaanii kana wajjin jiraata rabbiin. والذين هم محسنون warra toltuu dalagu warra kana wajjin jiraa jedhe. Sadarkaa guddaa jechuu keedha. Rabbiin guddaan si wajjin jiraatuun kanaa ol wani biraan jirtu. وقوله أما لربي آية براك السمال وتوكل على العزيز الرحيم. وتوكل إركب على العزيز الرحيم. ربي إن جفتا رحمتك أبرت إركب سنكم الذي يراك إساسي أرجو حين تقوم يروت الكات عبادة ربي وتقلبك يروت لدي بتو الساجدي قل كاتي قبوتي سجود أمة سجود وجه يروت سجود إساسي أرجو سنيد إنه هو السميع العليم. ربين دقايا آبيك وان هنداني دقايا وان هنداني بيك ربي سبحانه وتعالى. وقوله وما تكون في شأن وما تتلو منه من قرآن ولا تعملون من عمل إلا كنا عليكم شهودا إذ تفيضون فيه. ربي ماجد وما تكون في شأن هجي في كيس جرات يا محمد هجي ما في كيس هاجرات توتي هجي كيس جرتو وما تتلو منه من قرآن وان أتي دبستيك أراتو ولا تعملون من عمله وان أتي دلق دمريو إلا كنا عليكم شهودا نقبك أمناج يتشو وان أتي دلق دوف وان أتي سجن تيفتف وان أتي كيس جرتو هنديو نقبك أمنا إذ تفيضون فيه يروسن كيس سينتني وان كان سر فتن اسم قبك أمنا جد ربي سبحانه وتعالى. دوبة إحسان كان والدليل من السنة حديث الرا دليل لمال حديث جبريل المشهور حديث جبريل بكما عن عمر عمر بن الخطاب الرا أديفمي رضي الله عنه رب سرها جالته قال مال جري بينما نحن جلوس أسون قيات كتين عند رسول الله صلى الله عليه وسلم ارقم ربي قد آبره ذات يوم قياتك إذ يرمتن اطلع علينا ملبة نتجر تفجر إتما قبي رجل نمتجتك شديد بياض الثياب كويان إساهالا أدي شديد سواد الشعر كدبتان رفيس متاع سلين هالا قراتاك القلؤ لا يرى عليه أثر السفر فانتي إمالات كرامل دنه ولا يعرفه منا أحد نرى نمني بكلين كان جر كان نقسين جل نمني ولا مسلا يو كان إمالتاوا تهي نمو ولا عليه إمالتاوا تهي إنك إفركون إرامل دتو يو كان أمونا ما بيا تهي بريده namni hunduu isa beeku takka namni gadiin isa beeku magaalaa gabaabduu yeroo akkasii sanitti namni hundi wal beeku keessa namni tokkolleen isa beekuu dhabuun nama magaalaa kana keessa qubatu jechuu miti nama magaalaa kana keessa qubatuu miti ammallee inni wanni imalaa takkalleen irraa mul'atuu dhabuun imaltaawaa miti lachuu wanti hin maarre zamana sanitti namni imalta imala jechuun miilan deemaa gaangeen deemaa fardaan deemaa gaalan deemaa namni baay'ee lafti dhoowwiti namni baay'ee dhukkaawa yoo guyyaa tokko guyyaa lama imalaawe kanaafuu wanni imalaa takkallee irraa mul'attu alaaman safaraa takkallee irraa mul'attu deemaatuma dhufee hattaa jalasa ila nabii sallallahu alaihi wasallam rasuula rabbitti ergamaa rabbitti nagaaf rahman isaa dhufaa jiraatu jilba dhaabee taa'e فأسند ركبتيه جلب فيني اركس إلى ركبتيه جلب إرجما ربك نقاف رحمن سنة تاجراته ووضع كفيه هركسا لنكاي على فخذه قديد فره وقال نجري يا محمد محمد جرين أخبرني عن الإسلام إسلامنا الرمينا أوديسي جرين فقال رسول الله صلى الله عليه وسلم إرجما ربي مال جرين الإسلام أن تشهد أن لا إله إلا الله وأن محمد رسول الله إسلامنا يشور رقابه ربي مالي رب انجرو ربي هك أن قبر متكل انجرو إساقود بيشن أومي كان مالي نبي محمد لين إرقى ربي في رقابه وتقيم الصلاة صلاة دابو قوته شرطي ساتي في ركني ساتي في حالا بفساوتين قوته قلبي كلون صلاة صلاة وتؤتي الزكاة زكاة لي قلبي كل دان جمت سودان هي ساكن نسيه بفسنين باس وتصوم رمضان جاء رمضان اللي وان صومت أفهن دره صوم وتحج البيت حج اللي دقو إن استطعت إليه سبيلا وقرادا بيته دقو سنكي قباته وانت كتاب مرتو قباته تكابا صبورة ديمتون قباته تكاسي حيماني كدقو دان ديتفاتي قال صدقت رقابا تليه waa lama faallaa tamatun yoo gaafatu akka nama waan beekne ka baratuuti yoo ammoo dhugaa baanta jechuun barsiisaa waa sirreessu jechuu فعجبنا له نعجبنا يسأله نقافته ويصدقه ندقئيسة وهلما تولين فونة اللماني مال جنة قال فأخبرني عن الإيمان إيمانا رانا أدس قال أن تؤمن بالله ربي كان كيتك أمنوا وملائكته ملائكة ربك أمنوا وكتبه كتاب ربك أمنوا ورسله إرقمتوت ربك أمنوا واليوم الآخر قيابودت أمنوا وتؤمن بالقدر خيره وشره قدر ربي مرتسه اتأمنوا قاريته يمتوته قال صدق رقابان تدين قال فأخبرني عن الإحسان إحسانا لنا أودي سئلين دو بكر بين فمه إحسانا لنا أودي سئليني قال أن تعبد الله ربي كان كي يقبروا كأنك تراه أكوان إلى أنقرتك فإن لم تكن تراه وتأرجو باتلي فإنه يراك إن شأرجع كسيت تقبروا قال فأخبرني عن الساعة ميك يا مرة أنا أودي قال ما المسؤول عنها بأعلى من السائل قافتمان كريك تاني جدي نما قافتوها أسرا بيكوشو قال فأخبرني عن أماراتها أسقاشي على ما سرا نا أوديش هكذا جنان قال أن تلد الأمة قبرتين دلو جدين ربتها موتتيسي Haati intala sodaatu jechuudha. وأن ترى الحفاة العراة أرجو جدين الحفاة ور كوب ماليا العراة كويان كمن العالة هيوت رعاء الشاة تكسيه رئي يتطاولون في البنيان كجارميان كيست والدقما أرجو قال فمضى نبراديني فلبثنا مليا دكتور فقال نانجل يا عمر عمر جل أتدري شليت شلبيت من السائل لم تشب إياك ونقافة تسن إنه هو سابق تاجر قلت والله الله ورسوله أعلم ربي في رسوله تبيك أو ما رام بيك لك الإنسان قال هذا جبريل جبريل جلين أتاكم ندفه يعلمكم أمر دينكم أمنتي في سنة برسيسوف نفه حديث صحيح. الأصل الثالث هندين سديسو wanni nama hundarratti dirqamaa waa sadi beekuu jennu tura rabbii sii beeku eegasii amantii sii beeku eegasii nabiyyii sii beeku ta nabiyyii san jirra maal jedhe معرفة نبيكم محمد صلى الله عليه وسلم برتو بيكو نبيك اسم محمد برتو نبيك محمد برنا صلوات ربي وسلامه عليه نبيك برنا درمه مكان سائنو غستي سائنو ايغسي ايسا دلته ايسا تدوئه وقا هغم جراته eegasi da'waa kana dura waggaa hagam umriin isaa yeroo wahyiin itti dhufte eegammoo itti dhufte waggaa hagam da'waa kanaan deeme maaltu nabiyyummaa tana maaltu itti fide maalin rasuula tahe maalumaaf rabbiin nutti erge maalin nutti ergame waan kana hundaa beeku inni kun nabiyyi keenya salawaatu rabbii wasalaamuhu alayhi rabbiin guddaan ummata isii uume keessa ambiyoota isii filate ambiyoota isii keessa rusula filate rusula keessa shanan ulul azmi jedhama nuuhi ibraahiimi muusaa ciisaa muhammad sala allahu alehi wasalam shanaan kana filate shanaan kana keessa khaliila rabbii lamaan filate ibraahiimii fi muhammadi lamaan isaanii keessa sayyida khalqii hundaa nabiyyii keenya filate rabbiin subhaanahu wa ta'aalaa خلقي في أوم هندر ربين قدان جالس خلقي ربين قدان أوم هندا الجرا ربي قد سقل قليس بفهندان قل قلاوي بفهندان فارفمي أقلي تاقل قليس فارس ربي ما الجر ما ضل صاحبكم وما غوى namtichi keessan kun hin jallanne jedhe kararraan gorree beekaa sammuun isaa qajeela dalagdi rabbiin subhaanahu wa ta'aala rabbiin fu'aada isaa rabbiin guddaan faarse saniin qulqulleesse maa kadaba alfu'aadu maa ra'a qalbiin isa qalbiin isaan shakkine jedhe yeroo arge ila isaa hattaa ta ilaa wahii laalu rabbiin guddaan faarsee qulqulleesse maa zaaqa albasaru wamaa xaga ilti irraan jallanne waan laalse san irra jedhe rabbiin subhaanahu wa ta'aala qomasaa faarse rabbi qomasaa qulqulleesse alam nashrah laka sadraka sila qoma san tee siin bal'ifne jedhe rabbiin eegasi dugdasaa rabbiin guddaan faarse wawadacnaa canka wizraka waan dugdarra si jilaa ulfinne sirraan buufne jedhe rabbiin maqaa isaa kabajaa isaa rabbiin guddaan faarse warafacnaa laka dikraka kabajaan tee si olin fuune jedhe rabbiin ilmi isaa rabbiin faarse allamahu shadiidul quwa barsiisan isaa barsiisaa barsiisaa jabaasantu barsiise malikicha barsiise dhugaataa faarse rabbiin subhaanahu wa ta'aala wamaa yantiqu ani ilhawa waan dharaan dubbatu jedhee faarse rabbiin obsa isaa faarse rabbiin hagam takka obsa qaba bilmu'miniina ra'uufun rahiim isa hundayyuu rabbiin wali qabee faarse وإنك لعلى خلق عظيم namni bifa kanaan faarfame tokkollee hin jiru addunyaa gubbaa waan biraa dhiisaa nabiyyoota rusula rabbii yeroo yaamu maqaa isaaniitti yaamu hunda isaaniitu maqaa qofa'an nabiyyii kenna malee rabbi maal jedhe يا آدم اسكن أنت وزوجك الجنة نبي آدم سيفني سنتي جنتك كيف قبض ربي آدم جدي يعني ربي يا نوح اهبط بسلام منا نوح بؤي نجاكينا يا إبراهيم قد صدقت الرؤيا قد صدقت الرؤيا إبراهيم دقيسيت منامة كي دقيسيت ربي يا موسى إنني أنا الله موسى الربي كان كي جدين عيسى لنكسو يا عيسى إني متوفيك ورافعك إلي عيسى أنت أجيسا كما كان كي الفودا ربي كنت أكس يا داود إنا جعلناك خليفة في الأرض داود حبطوا لفتنا كي سبوا الشابيات يقول إلى ربي سبحانه وتعالى يا زكريا إنا نبشرك بغلام زكريا إما أنت قمت إلى ربي يا يحيى خذ الكتاب بقوة قربا ساكن هو ماجد يا يحيى يحيى يدين خذ الكتاب كتابك وعد بقوة هم ناجد نبي كين نقف ربي قدام مكاسات الأيام ربي سبحان الله يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا يا إرجما ربي لا ربي لا يا محمد الجنة يا إرجما ربي إنا أرسلناك نس إرجنة شاهدا رجا قونيش إرجنة ومبشرا جمتشيسا قونيش إرجنة ونذيرا لما صداتي اللي هم توجد تسن قونيش إرجنة آيات براك السمال يا أيها الرسول لا يحزنك الذين يسارعون في الكفر يا إرجما كين سرفتشيسين جل ورهم تندم كل يوتكم مو بفسات ربين فارس يا أيها المدثر قم فأنذر يا أيها المزمل قم الليل إلا قليلا بفسنا ربي قدام فارفماتا إنكم مكان سائل محمد بن عبد الله بن عبد المطلب بن هاشم وهاشم من قريش هاشم قريش وقريش من العرب قريش من عرب الرّ والعرب من ذرية إسماعيل بن إبراهيم عرب اللين إلمان هرت إسماعيل بن إبراهيم الخليل عليه وعلى نبينا أفضل الصلاة والسلام إسا في نبيك للبسي نجاح أحمد ربي هاجرافه وله من العمر أمر الله 63 سنة وقاجها تمي سدي جراتا منها وقاجها تمي سدين سنرة 40 قبل النبوة أفرطمني إرجما اندورا و23 نبيا ورسولا وقال دقدني سدي أمو إيجسار ربي إرجه نبيي سهني رسول سهن نبي ربي النبيي إسا بإقرأ اقرأ النبيي تهن نبي يكون نما شريعة نما سان درا نما ربي واتهنه شريعة هروان دفن سيلا رسول يكون نما شريعة هروان دفن كرا هروان دفن وأرسل ربي نسني إرجه بالمدثر سورة المدثرين إرجع ربي يا أيها المدثر قم يعني كي فأنذر أمته صدق شيرني وبلده بيسا مكة مكة وهاجر إلى المدينة مدينة تجرابه بعثه الله ربي نيرجي بالنذارة عن الشرك شرك الله صدى سيسوف ويدعو إلى التوحيد توحيدتها ياموف ربي نيرجي والدليل قوله تعالى يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر يا أيها المدثر يا من مرتاج إيسو رسول ربي جبريل جرار رفتي يرو لما ساتي تلفنان إذا كسمائي في لفجدوتا أو أرجي يوسر فتيما نقله ليابوه لو كان فانا من مرة أنا أكتا نيجدين من مرتاج إيسي يوسر ربي قدام ما يجري يا أيها المدثر من مرتاج إيسو كنو قوم دابدو فأنذر أمتك أرسله وربك ربهم كيف كبر قدسي وثيابك ويا انت اللي فطهر قل قل ليش هم ترى والرجز نجا جبر متابته جبرمت فهجر إذا فقاد ديني ولا تمنن تستكثر ولربك فاصبر ربهم كيف اللي فوق يدين ومعنى قم فأنذر مال ينذر عن الشرك شرك لا صداك ويدعو إلى التوحيد توحيد التيام وربك فكبر ربي كيف اللي قدس سنو عظمه بالتوحيد توحيدا قدس وثيابك فطهر ويا انت قل سنو اي طهر اعمالك عن الشرك هجيت انت شرك لا كل والرجز فهجرينو الرجز الأصنام سنابانا وهجرها تركها إيسو والبراءة منها الراق قلاو وأهلها أمتها دقاق برول الراق قلاو أخذ على هذا 10 سنين وقاكو أن كانوا متيان يدعو إلى التوحيد، توحيد التيامة. وبعد العشر وقا كريان سنين بود عرج به إلى السماء، ربي قدان سمائي جيسي. وفرضت عليه الصلوات الخمس، سلان شنن الرد الكما قداميك هايامي. إسانيغا معراجا في إسراء معراجا بكما حسيت أما يرون نونغو درسيك بابا هنا كيستي. وصلى في مكة 3 سنين وقاسدي مكة 3، وبعدها وقاسدين كان بود أمر بالهجرة إلى المدينة، مدينة هجرة به أتشرى بكثني. والهجرة هجرة يكون الانتقال قدان من بلد الشرك بيكافر إلى بلد الإسلام بإسلامة قدان. والهجرة فريضة، هجران كن فريضة دركما على هذه الأمة، أمتك نرت من بلد الشرك بيكافر إلى بلد الإسلام بإسلامة قدان دركما. وهي هجران كن باقية هفتودا هندمني إلى أن تقوم الساعة حق قياما بفتت إن. والدليل قوله تعالى إن الذين توفاهم الملائكة ور ملائكا إسان أجيس لبو الرفوت ظالمي أنفسهم كلبو سامي إسان لبو إثيني دني هجرا بهود أباتني هفل. قالوا نجدتي ملائكا فيما كنتم مال رجستني؟ قالوا كنا مستضعفين في الأرض، هنا نقمن لفكيستي ديمون دنديني. قالوا ألم تكن أرض الله واسعة واسعة لفت ربي بلدون تري فتهاجروا فيها مالف كيسا قدانو أبدا فأولئك مأواهم جهنم ور كسيس بودين إساني عذاب جهنمي وساءت مسيرة سنها جمهم مات بودين ماته. إلا المستضعفين ورهونا نقمن ملي من الرجال إلى والنساء دبتر والولدان جولر نما أنهم نقمن ملي سنك أكم لا يستطيعون حيلة كمالة كل دندين ولا يهتدون سبيلا كرات كل بين كأتشي سابق أتشون دندين كي ستيهفان وركسي ملي فأولئك وركسيسا عسى الله ربي قدان أن يعفو عنهم إساني دبرا وكان الله ربي انتهى عفوا إذن ما دبر غفورا أرارا. وقوله تعالى يا عبادي الذين آمنوا، يا عبادي يا قبروتكية الذين آمنوا خبرا ندوق إيسي إن أرضي واسعة نفسي بلدو فإياي فاعبدون أنو من أقبر ربي. قال البغوي إمام البغوي ماجد رحمه الله تعالى سبب نزول هذه الآية، سبب نزول آياتك له في المسلمين أمة إسلاما الذين بمكة كمكة كيس زرتوان لم يهاجروا كان قدان ناداهم الله ربي قدانيا باسم الإيمان مكة إيماناتيا ربي سبحانه وتعالى يا عبادي الذين آمنوا جد هاقدانوا الأبعث ملئ كفر ريكسوا في الإيمان مقبلي بغوين جد كان معنا هم ملئ نفسي إذا نكنا نجر جدام. والدليل على الهجرة، دليل الهجرة من السنة قوله صلى الله عليه وسلم لا تنقطع الهجرة هجرة هنجست حتى تنقطع التوبة، هذا توبة انجست، ولا تنقطع التوبة توبة لين انجست حتى تطلع الشمس من مغربها، هذا أدون جم بهات جم ديات باتت حاجة جزيرة من عالم الرت أفجت. يوم يأتي بعض آيات ربك لا ينفع نفسا إيمانها لم تكن آمنت من قبل أو كسبت في إيمانها خيرا. ربي ويا أسأل تكتوك كأدون أشين بهو الشزاني إيجاتي عمل لي قارين تقول لنا من فيته قال هذا برهجة ملك هجرة بهو الشروب هجرة بهون كن ذلك أما بي كفر الرا بي إسلامة هجرة بهون yoo biyya kufrii ta keessa jirtu san keessatti ibaadaa rabbii kan kee gabbaruu hin dandeenye ka shi'aara islaamaa mul'isuu hin dandeenye taate biyya sanirraa godaanuu sirratti dirqama. Biyya kaafiratti godaanuu hoo biyya islaamarraa biyya kaafiratti godaananii hijiraa bahuun sun hijiraan jedhamtu duraa godaanna godaansi sun hoo gaya. Ulamaa maal jedhan biyya tokkorraa osoo achi jiraadhaaf hin tahin biyya kaafiraa dhaquun callaanuu yoo sharxiin sadi jiraatte sii gaya jedhan. Sharxiin sadaffaan maal faa? Tokkoffaa waan jedhan ilmii si tiksisu yoo qabaatte, lammata amantii hamtuurraa si dhoowwitu yoo qabaatte, sadaffaa Yoo hajaan jiraatte waa haga kana yoo qabaatte dhaquu ni dandeettaa jedhan. Achi jiraatu hoo ammoo achi jiraatuu hin dandeettu yoo seera kanarra gugurdaa hedduu wali qabaatte malee. Tokkoffaa yoo ilmii guguddoo qabaatte imaana qabaatte tikfamuu dandeetti. Imaana kan keetii fi uffata kan keetii fi hijaaba kan keetii fi sadarkaa shi'aara asxaa islaamaa hundayyuu yoo mul'isuu dandeetti. Salaata jamaa'aa jum'aa hundaa salaatuu dandeetti. Soomaa zakaaf hajji qajeela guuttachuu dandeetti. Bifa kana lamaaniin sii gaya jedhan. Eega bifa kana lamaan arganii haga tokko ammallee argamuun dirqama. Tokkoffaa yoo wanni ati biyya eega kana lamaan sharxii kana lamaan guutte yoo wanni ati biyya kaafiraa kana dhaqxuuf da'waa rabbii taate sun siif gaya. Ballighuu annii walaw aayaa jedhe da'waa rabbiitiif achi taa'a yoo jette sun siif gaya. Namni rabbiin biyya kaafiraa sana keessa jiraatuun imtihaana godhe hundi isaanii tumee da'waa rabbii kana niyyadha. Rabbiif hojjedha. Torbaanin yoo mara xiqqaatte guyyaa lamaan kana deema amantii kana facaasaame akka qiila rabbi biratti argattan. Kunoo yoo ummata maslahaa islaamaa tiksuudhaaf biyya kaafiraa sana keessa akka jaajusa faa tahe fakkeenyaaf waan kaafirri asiin deemaa jiru rakkoo kaafirri harkaa qabu ummata islaamaatii tiksuudhaaf taa'uu ni danda'a. Akka safaraa keessa hojjetuuf waan sanuma jala seenti. Yoo daldala dhuunfaatiif dhufellee ni mataati. Daldala biyyi islaamaatti hajamte ta gara biraatiin argamne saniif jedhee dhufee daldala san dalagullee ni taati. Akkasuma barumsaaf yoo dhufe barumsa biyya islaamaa keessatti hin argamne biyya kaafiraa kana dhufee baratuudhaaf yoo dhufellee akkasuma. فلما استقر بالمدينة رسول ربي يرو مدينة قبة أمر ربي لأمر ببقية شرائع الإسلام حفظه أمنتي إسلامه هندتي أمرهم مثل الزكاة أك زكاة والصوم أك صوما والحج أك حجي والجهاد أك جهادا والأذان أك أذانا والأمر بالمعروف هم قارتي والأمرني والنهي عن المنكر هم سرا والأورجو وغير ذلك من شرائع الإسلام في وان كان ماليجرو كأمنتي إسلام الرافق فين هندا. أخذ على هذا 10 سنين وقاكم أن 3 أيام وبعدها وقاكم ينسنين بود توفي صلوات الله وسلامه عليه. نقاف رحمن ربي ساندت هاجراته إرقال ربي وقاها سنين بودني آخر من. الله أكبر. ودينه أمنتين إساه باق هفت وهذا دينه كانوا هركاك أمنكم أمنتي إساني لا خير والنقار تكلين إن جرت إلا دل الأمة عليه أمة إسي إتقرت ملئ وان قاري تكلين لك نجراته قاري إهجد من جرت ملئ ولا شر والنهمتون تكلين إن جرت إلا حذرنا منه وان همتوهن ديوان نكون همتون رفقات من جرت والخير الذي دل عليه والنقارين إني تهجد نونجد الرات إرقد التوحيد ربي كان يقول كل سنة قبر في وجميع ما يحبه الله ويرضاه في والرب قدان جالتهن والشر الذي حذرنا منه شر همتون إن ذانو دور راتك الشرك إبادان كيسة ربي قد أسوى واهل في وجميع ما يكرهه الله ويأبه في والرب قدان جبك رب قدان جدهن ده بعثه الله ربي نئرجي إلى الناس خلقهم دت إرجي كافة عالمهم دت إرجي ربي عالمهم دت إرجي ربي وافترض الله طاعته إذا هيموا ربي يدرك أمره وأن إنه هجت سنجد هجته وأن إنه سنجد سنجد أم على جميع الثقلين جن إنس لرت دركم الجن والإنس جن الله والدليل قوله تعالى قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا يا إلمنما أنجم كيسنت إرجم آبيك هند كيسنوج وأكمل الله به الدين أمن تيجي تمري ربي إسان قوته والدليل قوله تعالى اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا اليوم قياكنا أكملت لكم دينكم أمن تيجي سنسني قوته وأتممت عليكم نعمتي أنني يلي سنرت قوته ورضيت لكم الإسلام دينا أمن تي إسلام الذين تهو سنرى فديسني جالت والدليل على موته صلى الله عليه وسلم كان دؤو نقاف رحمة سنرى جراته قوله تعالى يس ربي قد النغرتيس إنك ميت أتي دؤا جدين وإنهم ميتون سلين دؤو جراتنا سلين دؤو ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون إيغتي إسان فول ربي درو والمرمو جراتا جد والناس إذا ماتوا يبعثون أمني إيغا دؤي نكافما إيغا دؤي نمو نكافما نمنا الشنف والدليل قوله تعالى منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى منها خلقناكم لفتنا كيساس أمني لفرائس أمني وفيها نعيدكم لفتنا اسم ديرسنا دعان قبل أشي كيس أوالم تنين ومنها نخرجكم تارة أخرى إيغت اللي لفا كيساس بافنا جاف دراء باكيسان آدم لفراء أمني إيغدو سنبول لا لفا ديرسنا لفتن كيساس بافو جرانا يا رسول يشو وقوله تعالى والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله ربي أنبتكم إذن باتي من الأرض لفرا نباتا باسن سسن باتي لفرات أميتشو ثم يعيدكم ربي نسن ديبس فيها لفتن كيسة دعاء نسن ديبس ويخرجكم ربي نما ليسن باسا لفتن الرا إخراجا بهين سسن باسا قيامة كيشو وبعد البعث إيغا كافمني محاسبون نمو هرق الركايمة حساب الركايمة إيغا حساب الركايمني ومجزيون غلط غلفمن بأعمالهم هجي في سنمو غلط غلفمن ودليل قوله تعالى ربي قدته دليل كناتي ليجزي الذين أساءوا بما عملوا ويجزي الذين أحسنوا بالحسنى ليجزي غلط ربي الذين أساءوا ورهمتوا هجته بما عملوا ومسان هجة سنين ربي غلط غلف ويجزي الذين أحسنوا والروان غاري هجة اللي ربي غلط غلف بالحسنى غاريدان غلط غلف ربي سبحانه وتعالى ومن كذب نملك جنسيس بالبعث كافما دو أبودا كان نملك جنسيس كافارا كافاري جدسون أمنتي كيسابه والدليل قوله تعالى زعم الذين كفروا أن لن يبعثوا قل بلى وربي لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير زعم وانجدا الذين كفروا ور كفر أن لن يبعثوا كافمني إيغا تكدواني دبرني وماني كافمني جسدا قل جدين بلى أكشيم تدبيني أكشيم سيتنيمتي وربي ربي كيتك كد لتبعثن كافمو جراسا ثم إيغسي لتنبؤن لأديفمتن بما عملتم وانسن دلق دنداسني أديسنا وذلك سنهجتون على الله رب الرتي يسير لافتو جدين سنهجتون رب الرتي لافتو لا وأرسل الله جميع الرسل مبشرين ومنذرين وأرسل الله ربي إني أرجع جميع الرسل إرجمتوتهن ديو ربي إني أرجع مبشرين جنة هنجمتشيسا نما وانقاري هجته ومنذرين عذابا صداتشيسا نما همتو هجته والدليل قوله تعالى رسلا مبشرين ومنذرين لئلا يكون للناس على الله حجة بعد الرسل رسلا إرجمتوت إرجع ربي مبشرين كغاري إنجمتشيسا نما وانقاري هجته ومنذرين كهمتو دان صداتشيسا نما همتو هجته مالك لئلا يكون كنتانه للناس إلما نماتي على الله رب الره حجة هجان بعد الرسل ارجمتوتا بوت يا رب نتهم يا رب نوم بيك كلام الجنة وأولهم كدرا ارجم إن نوح نبي نوح عليه السلام وآخرهم كرابو دلين محمد صلى الله عليه وسلم نبي محمد والدليل على أن أولهم نوح نصدر جرات نوح ما دليل عليه السلام قوله تعالى إنا أوحينا إليك كما أوحينا إلى نوح والنبيين من بعده رب تمال جري إنا نسي أوحينا وحيقون إليك كما كان كي كما أوحينا أك وحيقون إلى نوح النبي نوح في والنبيين من بعد نبي إسام بودا وكل أمة بعث الله فيها رسولا أمتهم ديو ربين إرجما اتئس أمة مريو أمة أومهن ديو إن من أمة إلا خلا فيها نذير نمت كلن كبلاشها فينجيو ربين قدام من نوح النوح الرجلك أمنه حاجة إلى محمد محمد هندو يأمرهم بعبادة الله ربي كيف نجبرها الآن وحده قفا وينهاهم الرادو عن عبادة الطاغوت وجلسا سنم جلتوت طاغوت جبرورا والدليل قوله تعالى ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت ولقد بعثنا إرجناجر في كل أمة أمة هند كيست رسولا إرجما إرجما ثم جئ أن يعبدوا الله ربي كيسا جبرا واجتنبوا الطاغوت الطاغوت الرافقات داجل وافترض الله ربي بالكما قل على جميع العباد جبروت فيهم درت الكفر بالطاغوت طاغوت كفروا والإيمان بالله رب أمنوا بالكما قال ابن القيم ابن القيم رحمه الله تعالى الطاغوت طاغوني ما تجاوز به العبد حده وان جبرتش قياس في دبسته من معبود وان جبرما او متبوع تكافانا ديمما او مطاع تكهيمما نما نمني جبريك قياس دبرسه تكافانا دينيك قياس دبرسه تكاجستا فدتي هيميك قياس دبرسه كنان طاغوت جدما والطواغيت كثيرة إسان هدو رؤوسهم أبو كيلون إساني هو 5 إبليس تكجي لعنه الله ربي رحمة في الرها فقه اسمتي ومن عبد نما جبرمي وهو راض إسا جالته نجبر جلد نجبر عن جنة نمي جبران في العجل ومن دعا الناس إلى عبادة نفسه نما نما نجبر جلد أكم ومن ادعى شيئا من علم الغيب نموان أكته علم الغيب الروابي كجديه ماته ومن حكم بغير الله نما مرتي ربي مليمان برات مرتي مرتيفته بغير ما أنزل الله والرب قدان بوسنين مرتيفته والرهق كان طاغوت يجون والدليل قوله تعالى لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى ما الجل ربي لا إكراه في الدين أما انتيتنا كيست درك أمن جر والدرك أونجل قد تبين الرشد غرغر به إفا به جدك أجيل ما أجيلم إفا باتي من الغي جل نرى فمن يكفر بالطاغوت نمني طاغوت كفره ويؤمن بالله ربي إفير جيسي فقد استمسك كما تجر بالعروة الوثقى هذا إن وهذا معنى لا إله إلا الله ثم معنى لا إله إلا الله فيكم لا إله إلا الله ثم وفي الحديث رأس الأمر الإسلام متاواه ذات إسلامه وعموده الصلاة وتبان سلم صلاة وذروة سنامه دلون سلم الجهاد جهاد في سبيل الله كرى ربي كيف جهاد ديمو والله أعلم ربي قدست بك جد وصلى الله على محمد وآله وصحبه وسلم نقاف رحمن ربي نبيك إن محمد سيرة ثانيتي صحابة ثاني الرتهاجرات الحمد لله رب العالمين فارونك ربي نولا في سيتي كتابكنا أفان كينت حقا دو يالي قد إيه كودا فارو ربي قدان كنا لا في سيتي هل كان كن هل كان اسمينا يقدمي سغلفا في رمضان براكمة أكوفي لبا أفوري في تقدمي سغلي يوكان تقدمي سغلفا جاء سبتمبر برا كما لما في سديتي درسي كن يفعى كان رتي ربي قدان جده كتابك أنا أفان كنتي هيكو Xumurra yoo waan gaarii as keessatti gartan akka irraa fayyadattan, gaariin sun Rabbi irraa taate. Yoo ammoo jechuun yoo ammoo dogoggorri keessa jiraate, dogoggorri sun anumarraahi, akka irra dabarsanii sirreessitan insha Allah. Kanaafuu gaa insha Allah Rabbiin guddaan nama gaa insha Allah jecha waan dubbate fuula isaatiif dubbatee, fuula isaatiif hojjetee, fuula isaa dura itti milkaa'u Rabbiin guddaan nu haa taasisu. Waan xiqqoo nu hojjenne Rabbiin guddaan barakaa keessa kaayee ummataan haa fayyadu. Waan guddoo nu beekne ammoo Rabbiin guddaan if biraa nu haa barsiisu. Waa beeka afii miti, yaalime godhu akka waan guddoo Rabbiin qabu if bira akka nu barsiisuuf hundi keenyaa yaaluun sun godhuun dirqama nurra jiru. Saniifuu gaa obbolowwan Rabbi, Rabbi rahmata fi nu haa godhu hunda keenna. Fuula fi duratti Rabbiin guddaan nu salphisin, jannata ishii keessatti Rabbiin guddaan waliin nu haa qabu. Ilmaan keenyaaf nullee Rabbiin guddaan karaa kanarratti nu haa jiraachisu, karaa kanarratti Rabbiin nu haa qajeelchu. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك، يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم استرنا، اللهم استرنا، اللهم استرنا فوق الأرض، اللهم استرنا تحت الأرض، اللهم استرنا يوم العرض أمامك يا الله. صلى الله على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم، والسلام عليكم ورحمة الله وبركاته.